بلے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مئے مرچی مراگش ءِ دومی بہریں۔ اے مراگش ءِ توکا ما پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ لوگیانی بابت ءَ گپ جناں۔ ایشی تہا مئے گوما واجہ عبدالمالک ساڑی ایں۔ ما واجہ چہ جست کناں، واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ لوگی چنچو بوتگاں و آنی نام کے کے ایں؟ بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وبعد۔ سوال ہمیش کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ لوگی چنت انت و آہانی نام کئے انت؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ لوگی 11 بیتگ انت و پیش چہ ایشیا ما و شما بزانیں کہ اے اللہ تعالی ءِ حکم بیتگ و اللہ ءَ وحی نازل کتگ۔ پیغمبر ءِ لوگیانی نام خدیجہ رضی اللہ تعالی عنہا، سودہ رضی اللہ تعالی عنہا، عائشہ رضی اللہ تعالی عنہا، حفصہ رضی اللہ تعالی عنہا، زینب بنت خزیمہ رضی اللہ تعالی عنہا، ام سلمہ، ہند بنت ابی امیہ رضی اللہ تعالی عنہا، زینب بنت جحش رضی اللہ تعالی عنہا، جویریہ رضی اللہ تعالی عنہا، ام حبیبہ بنت ابی سفیان رضی اللہ تعالی عنہا و صفیہ بنت حیی رضی اللہ تعالی عنہا و آخری نام ہم میمونہ بنت حارث رضی اللہ تعالی عنہا بیتگ۔ جزاک اللہ خیرا، منتوار واجہ۔ مئے اے مراگش ءِ دومی جست ہمیش کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ لوگیانی بستار، مکان، منزلت چی انت؟ اولا اللہ تعالی آہاں گوشیت کہ آ مومنانی مات انت۔ دومی فضیلت انت کہ آہانی لوگانی تہا اللہ ءِ کتاب نازل بوتگ۔ سیمی فضیلت انت کہ آہانی نکاح کنگ چہ بعد چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جائز نہ انت۔ چارمی فضیلت ایش انت کہ آ در دنیا رسول اللہ ءِ لوگی و دوار بیتگ انت، جنت ءَ ہم رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ لوگی و دوار انت۔ واجہ، مئے سیمی سوال ہمیش کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ لوگیانی حق و حقوق مسلمانانی سر چی انت؟ اولا آہانی عزت و احترام کنگ، رندا آہانی دفاع کنگ چہ آہیان۔ سیمی ہمش انت کہ آہانی دوست دارگ بہ اللہ ءِ واسطہ۔ چارمی ہمیش انت کہ آہانی سیرت ءَ وانگ و بہ آہان اقتدا کنگ و کل جنین ہماہانی وڑ و پیما وتی زندگی ءَ گوازینگ۔ جزاکم اللہ خیرا۔ و ایاکم۔ مئے مرچی مراگش تم ہلاس بو، انشاءاللہ دومی مراگش ءَ گوں شما ملیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔